بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك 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 فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم. لبيك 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 يا رسول الله لبيك. खड़े होके लबैक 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 या रसूल अल्लाह लबैक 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 या रसूल अल्लाह लबैक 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 या नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे तहकीक ताजदारे खत्म नबूवत माशाअल्लाह। अल्लाहुम्मा ज़िद वज़िद अल्लाहुम्मा ज़िद वज़िद बारक अल्लाह फी इल्मिका व सौतिका व उम्रिका या शेख।